ہاں کیوں کتنے کھڑا اوئے علی علی تیری پوری گاڑا دو تھوڑی پئی جاؤ تھوڑی جاؤ آ جو دودھ ونجا مسیح تے ہاں نا نماز پڑھساں نماز ہاں نا اوتھے ہی نظر آندا ہے نا اوتھے اوتھے بھی اوتھے آ نا اتنے ڈھاپ سے جو ڈولا اتھے ہی ہے نا وت ولدیاں تے وچ چڑھ سوں بیڑی تے چڑھ دیاں چڑھ دیاں ہمارا آ نا پہلے نماز پڑھ کے نا بس چڑھ دیاں